Ман барои шумо як ҳикоя мегӯям. Касе ки ҳамин ба гуфтори занаш мераваду пешвоҳоро гӯш намекунад, мегӯяд Хусрав зане дошт ба номи Ширин. Бо диққат бошен, ҷавонҳо. Хусрав зане дошт ба номи Ширин ва боре, мегӯяд, дар қаср нишаста буданд. Ба ногоҳ, мегӯяд, як моҳигире ба пеши Хусраву Ширин гузар кард ва азбаски, мегӯяд, ин Хусрави Парвиз мегуфтанд, ин Хусрав ки бисёр моҳиро дӯст медошт, ба ин моҳигир гуфт: «Барои ман як моҳӣ де». Як моҳии калонеро, мегӯяд, ин моҳигир дар пеши Хусрав гузошт ва Хусрав ки подшоҳ ки буд, 4000 танга бароварда дар дасти моҳигир дод ва моҳигир ба ӯ дуо доду пушт гардониду аз қаср мехост ки берун шавад. Зани ӯ Ширин ба Хусрав чӣ гуфт? Гуфт: «Шавҳар, кори нодуруст кардӣ». Бин, шавҳар вақте ки аку ба гапи зан мекунад, чӣ ҷазо мегирад? Гуфт: «Бисёр кори нодуруст кардӣ». Гуфт: «Чӣ гуна?» Гуфт: «Ту як моҳигира, гуфт, дар бадали як моҳӣ 4000 танга додӣ». Гуфт: «Ин хайр мешавад, залале надорад». Гуфт: «Агар фардо як хизматгори ин қасри ту пеши ту ояд ва моҳона талаб кунад, ту агар 4000 танга ба ӯ диҳӣ, мегӯяд: эй Хусрав, ман дар назди ту қадри ҳамон мисли ҳамон моҳигир қадр доштаам, ки 4000 тангам додӣ. Агар кам диҳӣ, мегӯяд, нахоҳ ки ман қадри ҳамон моҳигир дар назди ту қадр надошта бошам». Хусрав дарҳол дар ин гапи зан, мегӯяд, фирефта шуд ва гуфт: «Рост мегӯӣ». Гуфт: «Ман аллакай молро таслим кардам, беадабӣ мешавад, ки вая файрод кардау аз дасташ боз 4000 тангара гирам». Гуфт: «На», гуфт, «ина як кор мекунем, алҳол фарёдш кун ва ба ӯ бигӯ, ки ин моҳие ки назди мо гузоштӣ, нар аст ё мода. Агар гӯяд, ки нар аст, бигӯ, барои ман мода дар кор. Агар гӯяд, мода ҳаст, бигӯ, нар, ман моҳии нар мехӯрам». Ин саёд ки одами зирак буд, дар ҳол вақте ки фарёд кард, гуфт: «Э саёд, гуфт, э моҳигир, ин моҳие ки назди мо гузоштӣ, нар аст ё мода?» Гуфт Хусрав, гуфт: «Худо туро раҳмату мағфират кунад, ин моҳие ки ман назди ту гузоштам, ин хунасо ҳаст, нару мода ҳаст». Бисёр одами зирак буданд. Хусрав хушаш омад бениҳоят, мисли шумовори ханда кард ва гуфт, хазинадора гуфт: «4000 тангаи дигараш тин». Гуфт, 4000 тангаи дигарро гирифт. Тангаҳои он ченхай мисли оҳан буд, 8000 танга шуд. Болои гардан бор карду хост аз қаср берун шавад, ки як тангаи ҳамон, мега, дар замин зад ва ҳамон 8000 тангара бо ҳамон вазни вазнин дар замин, мега, гузошту як тангара гирифт, дар ҷайбаш андохт. Боз хост, ки дар пушташ бор кунад, ки ин кори ӯ ҳам ба Ширин хуш наомад, ба зани Хусрав. Гуфт Хусрав, гуфт: «Ин саёда бин, чӣ амали нозиште дорад. 8000 тангаш додем, як тангае ки дар замин афтид, ҳамона хам шуда гирифт, нагузошт, ки як ғуломи ту ҳамонта мегзарада, ҳамонро гирад». Хусрав гуфт: «Дар асл, гуфт, ин қадар одами мумсик будааст». Фарёдш кард, гуфт: «Инҷа биё». Гуфт: «Саёд, ман туро 8000 танга додум, ин қадар вазни вазнина, гуфт, барои як танга шуда ӯро дар замин партофтиву як тангара гирифтӣ, як раҳме дар вуҷуди ту набуд». Гуфт Хусрав, гуфт: «Худои меҳрубон, гуфт, тура ғайратта зиёдар бигардонад. Ту медонӣ, ки ман барои чӣ ин як тангаро гирифтам?» Гуфт: «Барои чӣ гирифтӣ?» «Барои, гуфт, дар ин танга сурати шумо ҳаст ва дар ин тарафаш, гуфт, номи шумо ҳаст. Ман нагузоштам, ки агар ин дар замин бошад, ин беҳурматӣ мешавад, нафаре ӯро мисол зери по кунад». Хусрав боз хушаш омад, гуфт: «4000 тангаи дигар диҳед». Гуфт, 12 000 танга ин саёд аз пушти маслиҳати занаш залал диданд. و چی گفتند؟ گفتند وای به حال کسی که با گپی زن چکار میکند، رفتار میکند، در عوض یک دو زلل میبیند. از این خاطر از شما هم خواهش میکنم که هر یک مسئله که شما میپرسین از پیشواهاتون پرسین. زنهای شما نه مدرسه خوانده است، زنهای شما نه آیت میفهمند، زنهای شما نه حدیث پیغمبر میفهمند. اونا چی میدانند که بین عید رمضان و عید قربان توی کردن درست است یا نه؟ لیکن من به شما میگویم که اگر این گونه تویهایی که این برادر حاجی کرده است از عرق نوشی باشد، از رقاصه باشد، از فسق و فساد باشد، از سخنهای لهو باشد، در تمام سال کردن این حرام است، نه یک بین عید رمضان و عید قربان. تمام سال ده اگر شما کنین برای شما چی است؟ گناه پیدا میکند خلاص. السلام علیکم داملای محترم، یک سوال دارم. آیا در توی آیت خواندن درست است یا نه؟ یا ختم قرآن کنم؟ زیرا میگویند که در خرسندی آیت خوانی مصیبت میاره. آفرین. عرق دادن مصیبت نمیاره. در $300 و $500 یک دختر فاحشه در بین حولی ما و شما پا میزند، مصیبت نمیاره. $1000 $2000 در یک سراینده از کیم کدام مکان گرفته میاریم، مصیبت نمیاره. دخترها را فتح میپوشانیم پیش حضرت امیرجان میبریم، مصیبت نمیاره. معرکه های سرخراجات و بی‌معنی که در خانه های ما و شما رخ میدهد، اینا مصیبت نمیارن و یک آیه قرآن که در معرکه خوانده شود مصیبت میاره. خودتان مقایسه کنین، مصیبت در آیت خواندن است یا مصیبت در این معرکه هایی که من یادآور شدم؟ خوش به حال آن برادری که در معرکه او صدای قرآن است، خوش به حال آن برادری که در توی او موعظه است، خوش به حال آن برادری که در خاندان اون ختم قرآن می شود. اینا برکات هستند. پیغمبر خدا میگوید ما من قوم یقومون من مجلس لم یذکر الله تعالی فی الا قام عن مثل جیفة الحمار. در کدام خانه ای که اگر توی شود، در کدام خانه ای که اگر نکاح شود، در کدام خانه ای که اگر خدایی شود، با اصطلاح امروزه که ما خدایی میگیم یعنی خیر احسان شود، اگر در اون خانه اگر امر معروف و نهی منکر نشود، اون مردم پیغمبر خدا گفتند اونها نعمتهای حلال کرده را نخوردند، اونها از اون شوربا و آش و میوجاتی که این بیچاره خریده است او را نخوردند، بلکه اینها از گوشت و پوست خر خورده و خسته خانه هاشون رفتند. در معرکه ای که اگر یاد خدا نشود، در معرکه ای که اگر یک حدیث پیغمبر خدا تحلیل نشود، اون معرکه را رسول اکرم با یک خری مرده تشبیه دادند. و او انسانی که $1000 و $2000 ده این نعمت ها را برای مردم خریده است و گویا که این پول در یک راهی فسق و فساد حواله کرده است و در نزد خدا اجر ثواب نمیگیرد. این حدیث پیغمبر است، این یگان حدیث من نیست. و شما یقین دانید خدا سوره الحاق داره ما و شما پاره 30، شاید اکثر شما دانید، ثم لتسألن یومئذ عن النعیم. البته به البته اینجا نون نونی ثقیله میگوید، نون تأکیدی است. ثم لتسألن، البته به البته خداوند در روز قیامت شما را از این نعمت ها میپرسد. عن النعیم، از این نعمت هایی که میخورین خداوند شما را میپرسد. ابن عباس خدا رحمت و مغفرتش کند، شاه مفسران، در تفسیر ابن کثیر میگوید که از کدام نعمت ها میپرسد خداوند؟ از ابن عباس پرسیدن کدام نعمت هاست؟ حضرت عباس چی گفتند؟ از گوش، از چشم، از دهان، از دست ها، اینا نعمتی هستند که خدا بر ما داد و از اینها در روز قیامت خداوند میپرسد که اینها را ما در کدام راه صرف کردیم. حضرت سعدی چی میگوید؟ چشم از برای دیدن آیات قدرت است. بیایید یک نظر کنیم کنی همین نعمت‌های خدا داده است، این چشم برای تماشا کردن همون فسق فساد است یا برای یگان چیز دیگر است؟ بیاین سعدی را گوش کنین. چشم از برای دیدن آیات قدرت است. آیات گفتن نشانه ها. شما میگید با این چشم این آسمانی بی کنار تماشا کنید، شما با این چشم این آسمانی بی ستون تماشا کنید، شما با این چشم این ستاره هایی که از زمین دیده کلان هستند و یکدیگر قطع حرکت دارن با یکدیگر نمیرسند، این قدرت ها را مشاهده کنید. با این چشم شما این بحرها در نظر کنید که این قدر حیوان ها در داخل او رزق روزی یافته خورده ایستادند، اینها را شما نظر کنید. این چشم برای او هست، میگوید این چشم برای او است که شما قدم زنان مسجد بیایید. چشم از برای دیدن آیات قدرت است. گوش از پی شنیدن اخبار حکمت است. این گوش ها میگه باید که حکمت شنوند، اینها باید آیت قرآن شنوند، اینها باید موعظه را شنوند، اینها باید که پند و نصیحت شنوند. در آخر چی گفت سعدی؟ بین چی یک سخت برای کسانی که این گوش و این چشم، این گوش و این چشم اگر در راه خودش صرف نشود چی میگوید؟ هرگر که حق نبیند و حق نشنود کسی، آن چشمی که حقیقت نمیبیند، آن گوشی که حقیقت را نمیشنود، هرگر که حق نبیند و حق نشنود کسی، کور و کر است بلکه از آنم فروتر است. وای کور است، وای کر است، بلکه از اونم دیده پستر است. خدا در قرآن میگه، سوره اعراف است والله اعلم یا انفال است، اولئک کالانعام بل هم اضلوا اولئک هم الغافلون. این کسانی که این اعضاها را در راه نادرست صرف میکنن، اینها اولئک کالانعام، انعام گفته چارپا را میگن، اینها گفت مثل چارپایان هستند. بل هم اضلوا، اینا از چارپای ها هم دیده پستر هستند. اولئک هم الغافلون، این کسانی که این اعضاها را در راه نادرست صرف میکنن، اینا از حیوان هم دیده پستر و در غفلت هستند. خدا میگوید البته در توی خانه آیت خواندن مصیبت نمیارد، بلکه این کارهای ناروا و نادرست و این معرکه های سیر خراجات و سیر اسراف شما برای شما مصیبت میارد. یک مصیبت شمین است که شما را قرضدار میکند. دیگر مصیبت شمین است که فرزندهای شما را در بدر کرده است، بیچاره در ملک‌های غریبی کار کرده ایستاده.